ایپیسوڈ اسٹارٹ ہوتا ہے تو ہماری فیمیل لیڈ کو دکھاتے ہیں جس کا نام ہوتا ہے زیوین، جو ہر وقت اپنے کان میں ہیڈ فونز لگائے رکھتی ہے کیونکہ اس کا ایکسیڈنٹ ہوا تھا جس کی وجہ سے یہ اپنے ایک کان میں سننے کی صلاحیت کھو بیٹھتی ہے۔ دنیا والوں کی تو آوازیں اسے سنائی دینا بند ہو جاتی ہیں مگر کسی اور مخلوقوں کی آوازیں اسے سنائی دینے لگتی ہیں، جس کی وجہ سے اس کے دن کا چین اور رات کا سکون برباد ہو جاتا ہے۔ تو اسی وقت سے یہ ہر ٹائم ہیڈ فونز لگا کر گھومنا شروع کر دیتی ہے کیونکہ صرف اسی کو لگانے سے آوازیں آنا بند ہو جاتی ہیں۔ اس کے گھر والے بھی اس سے پریشان ہو جاتے ہیں، اسی لیے یہ الگ گھر میں رہنا شروع کر دیتی ہے۔ اب پہلے تو اسے صرف آوازیں سنائی دے رہی تھیں، اب دکھائی بھی دینے لگتا ہے۔ جب یہ روڈ کراس کر رہی ہوتی ہے تو اس کی ٹکر ایک بھوت سے ہو جاتی ہے جس کو دیکھ کر اس کی حالت خراب ہو جاتی ہے مگر وہ اسے کچھ نہیں کہتا، بس غائب ہو جاتا ہے۔ مگر یہ چیزیں وہ اگنور کرنے کی کوشش کرتی ہے کہ شاید یہ اس کا وہم ہوگا۔ اب آج اس کی جاب کا پہلا دن ہوتا ہے اور سامنے والی ڈیسک خالی پڑی ہوتی ہے مگر جب وہ دوبارہ وہاں دیکھتی ہے تو اس کے کی بورڈ اور ماؤس خود بخود چل رہے ہوتے ہیں۔ یہ تب بھی اگنور کرتی ہے۔ پھر جب یہ سارے اسٹاف کے لیے کافی لے کر جا رہی ہوتی ہے مگر یہ دیکھ کر اس کی ہوائیاں اڑ جاتی ہیں کہ گلاس میں آٹومیٹکلی کافی ڈل رہی ہوتی ہے۔ اب ان سب چیزوں میں وہ ایک چیز نوٹس نہیں کرتی ہے کہ جب بھی یہ چیخ مارتی ہے اس کے بعد ہی عجیب و غریب چیزیں اسے ہوتی بھی نظر آتی ہیں، اور وہ گوسٹ بھی اسے وہاں چیخ مارنے کے بعد ہی نظر آیا تھا۔ تو یہ سب دیکھ کر اب اس کی حالت خراب ہونے لگتی ہے کہ یہ سب اس کے ساتھ کیا ہو رہا ہے۔ ڈر کے مارے کپ کپانے لگتی ہے اور سارا اسٹاف اسے نوٹس کر لیتا ہے۔ اتنے میں ہی ان لوگوں کو پتا چلتا ہے کہ کوئی کین نام کا بندہ یہاں کام کرتا تھا اور آج وہ آفس نہیں آیا جبکہ وہ کبھی چھٹی نہیں کرتا تھا۔ تو یہ لوگ سارے گروپ میں اسے میسج کرنے لگتے ہیں تو ایک دم سے اس کا رپلائی آ جاتا ہے، اور رپلائی ایسا آتا ہے کہ اس کے میسیجز آنا بند ہی نہیں ہو رہے ہوتے اور پورے آفس کی لائٹس آن آف ہونے لگتی ہیں۔ ایک دم سے ہی فون بجتا ہے۔ جیسے ہی ایک ورکر کال اٹھاتا ہے تو فون پر کوئی نہیں ہوتا، کوئی جواب نہیں دیتا۔ یہ دیکھ کر یہ لوگ چلانے لگتے ہیں، ڈرنے لگتے ہیں کہ یہ سب یہاں کیا ہو رہا ہے، جب یہ جلدی چھٹی لے کر گھر چلے جاتے ہیں۔ اب اتنے میں ہی اس کی ملاقات زینگ نام کے شخص سے ہوتی ہے جو کہ اس سے پہلے بھی اسٹور پہ مل چکا ہوتا ہے، اور ضیاء ان کا اس کے ساتھ 36 کا آنکڑا ہوتا ہے۔ ان دونوں کی ذرا نہیں بنتی۔ اب اچانک اسے پھر سے چھینک آتی ہے اور وہ جیسے ہی چھینک مارتی ہے تو کوئی بندہ اسے ٹکر مار کے جاتا ہے، اور یہ وہی گھوسٹ ہوتا ہے جو کہ اسے پہلے نظر آیا تھا، اور وہ پتہ نہیں کیا اس سے بات کر رہا ہوتا ہے اور 4-5 گالیاں دے کر اسے چلا جاتا ہے، اور وہ منہ کھول کر بس اسے دیکھتی رہ جاتی ہے کہ یہ اس کو کیوں نظر آ رہا ہے۔ زینگ کو تو کوئی گوسٹ نظر نہیں آ رہا ہوتا، اسی لیے وہ حیرانی سے اس کو دیکھ رہا ہوتا ہے کہ آخر یہ کیوں شوق ہوئی بھی ہے۔ اب اتنے میں ہی زینگ اس کے پیچھے پیچھے اس کے آفس تک آ جاتا ہے۔ زیوین کو لگتا ہے کہ شاید یہ اسے فالو کر رہا ہے، اسی لیے اسے مارنے لگتی ہے، مگر پتہ چلتا ہے کہ اس کے باس نے اسے یہاں بلایا ہوتا ہے کیونکہ یہ گوسٹ بھگانے میں اسپیشلسٹ ہوتا ہے۔ ان سب کو لگتا ہے کہ شاید ان کے آفس میں کوئی بھوت ہے، اسی لیے اسے بھگانے کے لیے اسے بلایا جاتا ہے، مگر کسی کو یہ پتا نہیں ہوتا کہ یہ فیک ہوتا ہے، اسے کوئی گوسٹ بھگانا نہیں آتا۔ وہ بھوت بھی وہیں اس آفس کے اندر موجود ہوتا ہے اور زیوین کو دکھ رہا ہوتا ہے، مگر زینگ پتہ نہیں کون سے بھوت پکڑا ہوتا ہے اور ان سے کہتا ہے کہ میں نے گوسٹ پکڑ لیا ہے، اب آپ کو کوئی پریشان نہیں کرے گا، جبکہ اصل بھوت تو اس کے سر پر ہی کھڑا ہوتا ہے۔ زیوین کو وہیں اس کی حقیقت پتہ چل جاتی ہے کہ یہ ایک نمبر کا جھوٹا ہے، پیسے بٹور کر وہاں سے نکل جاتا ہے۔ اب اتنے میں ہی ان لوگوں کو پتہ چلتا ہے کہ کین کی تو ڈیتھ ہو گئی، اور اس کی ڈیڈ باڈی کا پوسٹ مارٹم اور فینرل کا انتظام پولیس والے ان لوگوں کو دیتے ہیں کیونکہ اس کا دنیا میں کوئی نہیں ہوتا۔ تو ان سارے آفس ورکرز کو لگتا ہے کہ ان کے آفس میں جو عجیب و غریب چیزیں ہو رہی ہیں وہ شاید کین ہی کر رہا ہے، اسی لیے اس کے فینرل کا انتظام یہ لوگ زیوین کے سر ڈال دیتے ہیں۔ اب جیسے ہی وہ اس کی باڈی کو دیکھنے کے لیے آتی ہے تو روم کے اندر پہلے سے ہی زینگ موجود ہوتا ہے اور اس کی باڈی کو چیک کر رہا ہوتا ہے۔ زیوین کہتی ہے کہ تم یہ کام بھی کرتے ہو۔ اب جیسے ہی اس کی نظر باڈی پر پڑتی ہے تب اس سے پتہ چلتا ہے کہ جو گوسٹ اسے دکھ رہا تھا وہ ایکچولی میں کین ہی تھا، اور جیسے ہی یہ چیخ مارتی ہے تو اسے پھر سے کین نظر آتا ہے جسے دیکھ کر یہ چیخنے لگتی ہے۔ زینگ کو تو وہاں وہ نہیں دکھ رہا ہوتا، اسی لیے وہ کہتا ہے کہ اگر تمہیں اتنا ہی ڈر لگ رہا ہے نا تو باہر جا کر چیخو۔ اب جیسے ہی اپنے گھر آتی ہے تو کین کا بھوت اس کے گھر تک آ جاتا ہے اور اس کے گھر میں عجیب و غریب حرکتیں ہونے لگتی ہیں۔ جیسے ہی یہ چیخ مار کر چھت کی طرف دیکھتی ہے تو کین اس سے مدد مانگ رہا ہوتا ہے، ہیلپ می لکھا ہوتا ہے اس نے، مگر وہ ڈر جاتی ہے اور وہاں سے بھاگتی ہے۔ تو اس کی ملاقات پھر سے زینگ سے ہوتی ہے اور اسے دیکھتے ہی کہتی ہے کہ کس طریقے کا بھوت بگایا تم نے کہ میرے ہی پیچھے لگا دیا۔
तब जैन को पता चलता है कि ये भूतों को देख सकती है, तो ये तो खुश हो जाता है और इससे कहता है कि आओ चल के कैन से बात करते हैं। तो वो इसे मारने लगती है कि तुमने क्या मुझे पागल समझा हुआ है कि मैं भूत से बात करूं। मगर वो इसे भला फुसला कर कहता है कि शायद वो तुमसे हेल्प मांगना चाहता है क्योंकि सिर्फ तुम ही उसे देख सकती हो, और अगर तुमने उसकी हेल्प ना की तो वो तुम्हें जिंदगी भर परेशान करता रहेगा। तो ये मान जाती है और जैन को अपने घर ले आती है। मगर वहां सब चीजें नॉर्मल हो जाती हैं। जो हेल्प मी कैन ने वहां लिखा था वो तक वहां लिखा नहीं होता। जैंग कहता है कि लगता है कि तुम्हारा वहम होगा, मगर अचानक ही वो फिर से चीख मारती है और उसे कैन अपने बराबर में खड़ा हुआ नजर आ जाता है। पहले तो जैंग चल खड़ा होता है क्योंकि उसे कोई नजर नहीं आ रहा होता, मगर जैसे ही जियोयुन उसका हाथ पकड़ती है तो उसे भी कैन नजर आने लगता है। उसे देखते ही इसकी चीखें निकल जाती है और ये दोनों अपनी जान बचाकर कमरे में छुप जाते हैं। ये लोग शायद भूल रहे होते हैं कि वो गोस्ट है। यहाँ छुपने का कोई फायदा नहीं होता क्योंकि वो यहाँ भी आ जाता है। तो जियोयुन फिर से जैन का हाथ पकड़ लेती है और उसे वो फिर से नजर आने लगता है। इसीलिए हाथ छुड़ाकर भागता है और चिल्ला रहा होता है कि देखो तुम मेरा हाथ ना पकड़ो। जब जब तुम मेरा हाथ पकड़ती हो मुझे भूत दिखता है। मगर वो फिर पकड़ लेती है उसका हाथ। अब काफी देर चीखने चिल्लाने के बाद ये दोनों उससे बात करने की हालत में आते हैं। जैन उससे पूछता है कि कोई चीज तुम्हारी यहाँ अधूरी रह गई है जिसके लिए तुम दुनिया में भटक रहे हो। तो वो हाँ का इशारा करने लगता है और इनको बताने भी लगता है, मगर इन दोनों को कुछ सुनाई ही नहीं दे रहा होता। जैन कहता है कि थोड़ा स्लोली स्लोली बोलो ताकि समझ तो आए। तो वो स्लोली स्लोली बोलता है, मगर फिर भी इन्हें कुछ सुनाई नहीं देता। जियोयुन कहती है कि कुछ अजीबो गरीब आवाजें आ रही हैं, मगर इसकी बात क्लियरली सुनाई नहीं दे रही। 2 मिनट तक उसके साथ यही करते रहते हैं कि ऐसे बोलो वैसे बोलो, आवाज नहीं आ रही। कि गोश्त की भी हट जाती है और दोनों के मुंह पर रख कर थप्पड़ देता है। अब ऐसे ही रात से सुबह हो जाती है मगर इन्हें कैन की कोई बात समझ नहीं आती और जियोयुन और जैंग की थोड़ी बहुत दोस्ती होने लगती है कि वो इसे अपने पास्ट के बारे में बता देती है कि इसे गोश्त कैसे दिखाई देने लगे और इसके कान में जो अजीबोगरीब आवाजें आती हैं। जियोयुन कहती है कि जब से मैं तुमसे मिली हूँ ना उसके बाद से ही मुझे गोश्त दिखाई देने लग गई, वरना पहले सिर्फ अजीबोगरीब आवाजें ही आती थी। मगर जैंग इस बात को इतना नहीं मानता और उससे कहता है कि मुझे तुम्हारे साथ साथ भूत देखने का कोई शौक नहीं है, इसलिए आइंदा मेरा हाथ कभी मत पकड़ना। मगर वो कहती है कि अगर मैं डूब रही हूँ तो तुम्हें लेकर डूबूंगी। जियोयुन कहती है कि तुम्हें कैन वाले मैटर को सॉल्व करने के पैसे दिए गए हैं, इसीलिए तुम्हें ही ये मैटर सॉल्व करना है। मगर वो जियोयुन की भी हेल्प मांगने लगता है कि तुम अगर मेरा साथ दो ना ये मैटर सॉल्व करने में, तो हम आसानी से ये मैटर सॉल्व कर सकते हैं। मगर वो मना करने लगती है। अब जैसे ही वो ऑफिस आती है तो कैन ने ऑफिस वालों का जीना हराम किया हुआ होता है। वो उन्हें खूब डरा रहा होता है। लोगों को लगता है कि शायद ये इनसे बदला लेने के लिए आया है, मगर कैन इनसे भी मदद मांग रहा होता है। हेल्प मी लिखता है। इतने में जैसे ही इनका बॉस अंदर आता है तो ये लोग इसे भी कैन के बारे में बताते हैं कि उसका भूत यहाँ पर है और हमें परेशान कर रहा है। इन लोगों को लगता है कि बॉस ने उसके ऊपर काम का बहुत बर्डन डाल दिया था, इसीलिए अब वो बदला लेने के लिए आया है। बॉस भी डर जाता है, इसीलिए इन सबको कुछ दिनों का ऑफ दे देता है। जियोयुन जब चुपती चुपाती अपने घर आती है तो कैन ने इसकी जान अभी भी नहीं छोड़ी होती और वो उसे कहीं जाने नहीं दे रहा होता। इतने में उसके घर में जैसे ही जैंग आता है तो उसे चीखता चिल्लाता देखकर हैरान हो जाता है कि आखिर क्या हो गया, क्यों इतना चीख रही हो तुम। तो वो उसका भी हाथ पकड़ लेती है। कैन के भूत को अपने सामने देखकर वो भी चीखने लगता है और कैन भी और उस जैंग के पास आ रहा होता है, जिससे उसकी चीखें निकलने लगती हैं और वो डरने लगता है कि मैं तुम्हारे लिए कोई इक्विपमेंट लेकर आया हूँ जिससे शायद हम तुम्हारी आवाज सुन सकते हैं कि आखिर तुम क्या कहना चाहते हो। तो आप लोग मुझे बताइए आप लोग को एपिसोड कैसी लगी। नेक्स्ट पार्ट के लिए कमेंट करना ना भूलिए। लाइक और सब्सक्राइब जरूर कीजिए। थैंक यू सो मच।